not contingent paid workers. پتہ کورک لوکل فنڈا مز ڈوڑ ہاتھ روپیے زہ ہاتھ روپیے بہت دن ونکین وہ اگر اہم بڑن تراؤن حس ضرورت کی مگر مے نمشن میٹرک پاس بہمی پاس مطلب ان سب گئی نا انصافی جمس من آٹھ آٹھ دہ دہ وری گئی ان گان اس فنڈ دان وہ اگر سون تم کر مگر ان کرین حس کی بہت خدا تو نبی سند پاس تہ سوال انا مگر ان کرین نوجوان ہند بڑے